درس اليوم هو لا ليكتور باج 96 يعني الصفحة 96 من كتاب ميز ابرونتيساج اون فرونسي 5e année الخامس ابتدائي. لا ليكتور عنوانها هي لير ان ريسي دو فواياج. عنوان هاد لو ريسي هو لو فواياج دو بانغوان. نمشيو للفقرة avant la lecture, j'observe et je découvre. نشوفوا la question numéro 1. السؤال الأول observe l'image. Que vois-tu؟ لاحظ الصورة. هاي الصورة. لاحظوا. Que vois-tu؟ ماذا تلاحظون؟ هنا je vois un pingouin et une oie. Je vois un pingouin et une oie. La deuxième question, où se trouve-t-il? Il se trouve en pleine nature. La deuxième question, il se trouve en pleine nature. La troisième question, d'où le texte est-il extrait? من أين اقتبس هذا النص؟ يعني منين جا هذا النص هذا؟ النص هو باين جا منين؟ دائما تنقولوا في نهاية النص تتكون الكاتب وتيكون عنوان الكتاب وتيكون الطبعة. ها هو العنوان تكتب من أين اقتبس Le long voyage du pingouin vers la jungle. ها هي. La troisième question. Le long L voyage du pingouin vers la jungle. نحاولوا نحتفظوا لهاد لي ماجيسكول كيف ما معطيين لينا. ها هو ماجيسكول long L ماجيسكول voyage تا هو ماجيسكول. نحتفظوا لهاد الكلمات كما هما مكتوبة. اوكي. نمشيو لا question 4. À ton avis, de quoi va-t-il parler? Ce texte va parler du voyage du pingouin. نمشيو للصفحة 97. Je lis et je comprends. قبيلة كنا في 96 دروكا في 97. نشوفو التمرين الخامس أو السؤال الخامس. Où va le petit pingouin? فاش نقراو النص ونقراه معنا الأستاذ عادي يبان لكم Il va dans la jungle. Il va dans la jungle. La sixième question, السؤال السادس, sixième. Pourquoi a-t-il quitté la banquise? La banquise هي الجليد. Il a quitté la banquise car il a envie de changement et voudrait découvrir le monde des couleurs. Il a quitté la banquise car il a envie de changement et voudrait découvrir le monde des couleurs. السؤال السابع. On vend les oies. يعني أين يذهب الإوز؟ On vend les oies. نشوفوا les oies vont vers les pays chauds. les pays chauds ما البلدان ذات الحرارة المرتفعة. السؤال الثامن. Comment voyage-t-elle؟ كيفاش يسافروا؟ الحالة ديالتهم. يعني هنا الثامن il voyage en bande. اشنا هي en bande؟ en groupe. هاد الجملة تلقاوها في النص en bande يعني en groupe على شكل مجموعات. راه تتشوفوهم إلا كانوا غاديين في السماء تيبان لك الإوز غاديين مجموعات كتا شي لاصق في شي. Numéro 9. La question numéro 9. Que va faire le pingouin dans la jungle? Il va rendre visite à un lointain cousin. هاد الأجوبة راه كلهم هزيناهم من النص. فاش تقراو النص غادي يبان لكم هاد الأجوبة راه كاينة ضمن النص. 10. La question numéro 10. Le petit pingouin s'est-il s'orienté par rapport au soleil? Pourquoi? يعني واش هاد الإوز الصغير يعرف كيف يوجه نفسه بالمقارنة مع الشمس ولماذا؟ Non. Il ne sait pas comment s'orienter par rapport au soleil. Pourquoi? Car chez lui, le soleil est couché une moitié de l'année et immobile l'autre moitié. La question numéro 11. Que demande-t-il aux oies? يعني هنا ماذا طلب من الإوز أخريات. 11.
et leur demande de lui indiquer l'endroit où il se trouve. طلب منهم باش يوريوه البلاصة فين موجود. نمشيو للفقرة je lis et j'écris. Entoure ce qui est vrai. Dans le texte, les mots en gras indiquent يعني الكلمات اللي مغموقين مكتوبين بقلم أو بطريقة مغموقة يعني أكبر من الكلمات الأخرى في النص هما تيتسموا en gras. indique واش تيعبروا على لو ليو المكان أو لا دات التاريخ أو لي بيرسوناج كي بارل. دونك il indique les personnages qui parlent. ما تيهضروش على المكان تيهضروش كما لي بيرسوناج بانغوان لوا بانغوان لوا بانغوان هادو تيهضروا على لي بيرسوناج يعني الشخصيات اللي تيهضروا في هاد لو ريسي. نمشيو لبي دون لو تيكست لي مو اون ايطاليك. شنو هما لي مو اون ايطاليك؟ انا نوريكم كيلكو زيكزامبل نتاع لي مو اون ايطاليك. ايطاليك تيكونوا مايلين شويه لاحظوا شتي شوف هاد النص العادي وها لي مو اون ايطاليك هاهما مايلين ولي مو اون غرا هاهما كبار شفتهم هادو مايلين لي مو اون ايطاليك. نعطيكم عاوتاني شي حوايج شي كلمات اخرين هاهما ابخي ان مومون ديزيتاسيون هي مايله والكلمات العاديين تيكونوا زاكيين عموديين وهادو هما لي اون غرا بانغوان لوا. دونك نرجعو لا كيستيون ديالنا B. Dans le texte, les mots en italique donnent des indications sûres واش تيعطيونا معلومات أو لا إشارات حول ماذا. تنقول لي زانديكاسيون ما إشارات حول ماذا لي بيرسوناج لا فاسون دو ليغ اي دو دير طريقة باش تنقولو أولا كيفاش تنقرا ولا على لو طون الزمن. هما تيعطيونا هادوك لي مو اون ايطاليك لي مايلين تيعبروا لينا على لا فاسون دو ليغ اي دو دير. هذا هو الجواب. سي ce texte est le récit d'un événement heureux ou là une poésie ou là un extrait de pièce de théâtre. C'est un récit راه مكتوبة في العنوان lire un récit de voyage. C'est-à-dire ce texte هذا النص تيعبر على le récit d'un événement heureux. نمشيو la question numéro 13. Complète le tableau ci-dessous. نعمرو أو نلملؤ هاد الجدول. Titre du récit. منين غادي نجيبو راه قلنا قبيل سي لو لون نحتفظوا على هاد لي ماجيسكول ال ماجيسكول لو لون voyage du pingouin vers أخطأت وأنا نعاود دروكا لو voyage du pingouin. La source يعني منين جا لو لون voyage يعني منين اش من كتاب منين جا اش من مرجع voyage du pingouin vers نكملوها ورا كاين في آخر النص vers la jungle. type de texte يعني ما هو نوع النص هو c'est un texte narratif. c'est un texte narratif. narratif يعني تنقولوا ليه في العربية سرد أو لا قصصي يسرد حكاية معينة أو لا واحد القصة معينة. 14 la question numéro 14 السؤال الرابع عشر. Le petit pingouin voyage incognito. Que penses-tu de son comportement? تيقولوا لنا بأن هاد البانغوان تيسافر متخفي. ما رأيك في هاد السلوك ديالو؟ هاك il devait que pense-tu il devait ندير الجواب elle devait
informer ses parents et avoir leur autorisation. هو تيسافر مخفي، ما خاصوش يتخبى، متخفي يعني متخبي، خاصو يخبر الآباء ديالو ويقبض l'autorisation ديالو، يعني بيسافر خاصو ياخد. Il devait informer ses parents et avoir leur autorisation، ويقبض الترخيص من عندهم. نشوفوا الفقرة après la lecture. Je m'évalue. La question numéro 15. Quand les oies partent au sud, quand les oies partent au sud, elles partent au sud tous les ans à la même date en hiver. دائما تيمشيو للجنوب نتاع الكرة الأرضية، بحكم الجنوب تيكون فيه الحرارة، هما ما تيقدوش على البرودة بزاف. دونك à la même date en hiver، دائما تيسافروا في وقت الشتاء، لأن وقت الشتاء تتكون درجة الحرارة منخفضة، تيسافروا للجنوب يعني au sud. Ils partent. Quand les oies partent au sud، elles هنا حنا les oies une oie، تنقولوا une oie وبالتالي فهو اسم مؤنث، داكشي باش نديرو elles هنا deux elles. La question numéro 6. Pourquoi migrent-elles؟ Pourquoi migrent-elles؟ لماذا يهاجرون؟ بحال جاوبنا عليها نعاودو نكتبوها. 16. Elles migrent يعني يهاجرون car il fait froid، لأن كاين البرد قارس. et vont vers des régions chaudes، بيمشيو يشوفوا أماكن ذات حرارة أكثر من الأماكن التي كانوا فيها. 17. Comment comprends-tu؟ J'en avais assez du noir et du blanc. La réponse: le petit pingouin s'ennuyait et voulait voir d'autres couleurs. 18. Pourquoi le petit pingouin ne veut pas faire parler de lui? 18. La réponse: car il voyage incognito. Il ne cherche pas que l'on parle de lui. تيبغي يمشي متخفي، ما تيبغيش نهضروا عليه، لا يبحث عن تكلم عنه. Il veut surtout découvrir un autre monde, ou bien un monde autre. 19. Relève la phrase qui montre que le petit pingouin appréciait l'aide des oies. جاوبوا عليها. 19. نهزو الجملة كما هي. Vous êtes bien aimable. هذه هي الجملة اللي تتعبر على هذا الإحساس ديالو. Vous êtes bien aimable.